अल्लाहु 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 अल्लाह अल्लाहु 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 अल्लाह अल्लाहु अल्लाहु अल्लाहु। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व इन युरीदू अन यख़दऊक फ़इन्न हस्बकल्लाह हुवल्लज़ी अय्यदक बिनस्रिही व बिलमुमिनीन। पारा नंबर 10 रुकू नंबर 15 का। आयत नंबर 69। उलाइका हबितत अअमालुहुम फिद दुन्या वल आखिरह। इस आयत की मुशाबहत कहाँ कहाँ आई है बताएं। इसकी मुशाबहत दूसरे पारे की 11वीं, तीसरे पारे की 11वीं। पारा नंबर 2 का फर्क वाज़ेह करें। यहाँ पर उलाइका, वहाँ पर फउलाइका।
फी दुनिया वल आखिरह, यहाँ तक सेम है। यहाँ पर वउलाइका हुमुल खासिरून और वहाँ पर वउलाइका अस्हाबुन नार। आगे हुम फीहा खालिदून। पारा नंबर 10 रुकू नंबर 4 आयत नंबर 65। या अय्युहन नबिय्यु हर्रिज़। राय मुशद्ददा क्या होगा? राय मुशद्ददा बारीक होने इसलिए कि राय मुशद्ददा के नीचे ज़ेर की हरकत है, इसलिए राय मुशद्ददा को बारीक करके पढ़ेंगे। अगले मुसाइल बस। पारा नंबर 19 रुकू नंबर 7। आपने जहाँ पर वक्फ किया उससे 2 आयत पहले आयत नंबर 49 लउक़त्तिअन्ना अयदियकुम व अर्जुलकुम मिन खिलाफ। इसकी मुशाबिहत कहाँ कहाँ पर आई है? इसकी मुशाबिहत 90 पारे की 34 रुकू में और 16 पारे की 12 रुकू में। पारा नंबर 9 वाली मुशाबिहत का फ़र्क वाज़ेह करो।
لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين. یہاں پر لأقطعن أيديكم اتنا سیم ہے. یہاں پر وأرجلكم من خلاف ولأصلبنكم، اور وہاں پر وأرجلكم من خلاف ثم لأصلبنكم. کہیں جیسے یہاں پہ قالوا لا ضير إنا، اور وہاں پہ قالوا إنا. اسی آیت میں من خلاف نون ساکن کا اجرا کرو. نون ساکن کے بعد حروف ہلکی کے 6 کون سے خا ہے، اس لیے اظہار ہلکے ہوا. نون ساکن کی آواز کو بغیر گناہ صاف ظاہر کر کے پڑھیں. جی اگلا سوال. بسم اللہ الرحمن الرحیم. فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الجاثیہ آیت نمبر 5. بسم اللہ الرحمن الرحیم واختلاف اللیل والنہار وما انزل اللہ من السماء من رزق. اس آیت کی مشابہت بتانے کے بعد فرق واضح کریں. اس کے شاید دوسرے پاری 34 رکوع میں فرق کو بھی بتائیں. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة. نہیں، پھر سے پڑھو. فأحيا به الأرض من بعد موتها. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا. درمیان میں چھوٹ جا رہا ہے. وما أنزل الله من السماء من ماء. واختلاف الليل والنهار کے بعد والفلك التي تجري في البحر بما ينفع الناس. واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها. فرق بتائیے. یہاں پر واختلاف الليل والنهار وما أنزل الله، اور وہاں پر واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله. یہاں پہ من السماء من رزق فأحيا، وہاں پر من السماء من ماء فأحيا. اتنے جیسے یہاں پہ وتصریف الرياح آیات لقوم يعقلون، اور وہاں پر وبث فيها من كل دابة. جی، جہاں آپ تلاوت فرما رہے تھے آیت نمبر 63 سورۃ الزخرف پارہ نمبر 25 رکوع نمبر 12. وَلِأُبَيِّنَ لَكُمْ بَعْضَ الَّذِي اس کلمے میں میم ساکن کا اجرا کیجیے. میم ساکن کے بعد با ہے، اس لیے رفع شفیع ہوگا. میم ساکن کی آواز کو غنہ رفع ساتھ پڑھیں گے. جی، سوال نمبر 1 کیجیے.